لوگا مارا جنین رونڈگاں کشت کہ برو کار کن، کار کن، کار جند کنے۔ ادا دکاندارانی کرا کائے کہ کارا دار۔ گوشی تو گنوکے ئے، تو کاری مردمے نہ ئے۔ مردم نزان چے بکن۔ ما کار کے من کارا ندارے؟ انا، تئی وڑے گنوک باز ایں، دگہ جاگے پٹ۔ تو شبرو کار کن، کار کن، کار جند نہیں، تو بگوش من کجا برو کار بکناں؟ اے بلائیں بازار من ترا سوج بدے برو کجا کار بکن؟ تو شرم نہ کن، تو لاج نہ کن؟ من ترا بگوش برو کجا کار بکن؟ تو وا نزانن کجا کار بکن؟ شمارا مردینا کار کنگ تپے۔ سیٹھ من کار نہ دارے، ما کار کن۔ انا، تئی وڑے گنوک مچیں، تو برو دگہ پتا کاری پٹ۔ اے ہر یکے من گوشی گنوک، گنوک۔ اے من و برابر چون من گوشا گنوک۔ چو بھی من گنوکیاں۔ بانک تو چے کنگا ئے؟ روی، تو مارا عذاب کتا، چونڈے نانا محتاج کتا۔ من روی، من مذاق کتا۔ تو ہچکیں گپیا زہر کنے کہ من روی، تو دیے دھمکی۔ تو ورگ تیاری کن، من انی رواں، انشاءاللہ اللہ کو من کاری پٹی، کایاں تی دلا وش کناں۔ چیا وترا پریشان کتا؟ ہلو لالا، چون ئے شما؟ سلام، ادو چون ئے؟ وش ئے، ڈاڈ ئے، برابر ئے، پارٹی مردم وشاں؟ شکریں، شکر۔ موسم چون ئے؟ مئے کرا موسم سک گرمیں، تاپتے، وش وش نیں۔ شمئے کرا چون ئے؟ مئے کرا موسم سک وشیں، ہوریں، گواتیں، گرندیں۔ مئے کرا گواتیں، ہوریں، توپانیں۔ توپانیں، سک وشیں موسم۔ اے مردم پارٹی سلام کن۔ سلامت باتے، اللہ سلامت بکن۔ جنین، من گڑا روگایاں، کار و روزگار وتی واسطہ پٹیں۔ تو گپے زانے؟ چہ گپے؟ ڈنا ہوری، گواتی، توپانے۔ یا، اے ڈنا گواتے، ہوری، توپانے۔ ہو جنین، نگبسا اے وڑیں دروگ ء بندگ، اے ڈن ء آسمان ء دیم ء جمبری پٹے نیست ء وا۔ کئے وتی جمبری پٹے نیست ء؟ ڈن ء ہور ء گوات ء توپان ء۔ اے آسمان ء اے جمبری پٹے نیستیں، بلے جنین ء دروگ ء بندگ وا عادت کتا۔ اے جنین سرپد وا نباں۔ جمبراں تو بچار، آسمان چو ساپ ساپیں۔ او جنین، تو زاناں من گنوکے سمجھگا ئے؟ انا، چی تو؟ جنین، ما دومی رند ڈن ء درآیگا آں۔ ہور و گوات توپان کجیں؟ ما آسمان ء دیما جمبری پٹا نہ گندگا آں وا۔ اے بلا ڈن ء تو دمان ء شتے اتکے؟ او ڈن زاناں کجیں؟ ویتے ڈن ء پیش داری، ہور و گوات توپان کجیں؟ اشی نیم کن، کجیں؟ اچھا، اے ڈن ء گوشگا؟ تو کون ڈن ء گوشگا؟ ڈن وہ پیش دگہ ڈن یا؟ من دبئی ء گوشگا کہ ڈن ء ہورے۔ تو من بس کت کہ ڈن ء ہورے، ڈن ء ہورے، ڈن ء ما زاناں ہور نے۔ گڑا من چی وزناں؟ من گو ڈن ء ہورے۔ من تئی دپا اشکتہ، دزگواران دپا اشکتہ، ڈن ء صابونی، ڈن ء سوچکی، ڈن ء سینٹے۔ بس، بس۔ ترا دیما ہچ گوشگ ء ضرورت نہیں۔ من تئی گپ سمجھتاں کہ تو دبئی ء ڈن گوشگا ئے۔ ترا اڑے کلندر بجاں گوں کلڑیں سرگا، ما چونیں وابے گندگا اتاں، منا لوگ استا، منا جن چوک استا، تو سجی وابے ستیا ناس کو۔ بی کو بچ کیا۔ کار کن، کار کن، کار جند کہ نیستیں، جاہلا مردم نیلاں۔ کئے گوشی کار نیستیں؟ کار مچیں، بلے کار کنوک نیستیں۔ کئے گوشی کار کنوک نیستیں؟ من نوں شتاں آ دکان ءَ کار ءِ واسطہ، تو زانے من چی گوشی؟ انا۔ من گوشی تئی وڑ گنوک من نداریں، تئی حیال ءَ من گنوک یاں؟ انا، تو گنوک ءِ وڑا نہ ئے، تو کار کنے۔ مرگا یاں۔ برے روئے منی دکان ءَ۔ برے۔ برے۔ جاڑو، دکان اشیں۔ آلو ءِ کیلوی 80 ایں، پیماز ءِ کیلوی 50 ایں، و سردا ءِ کیلوی 100 ءَ بدے، ایکے دانگی 20 ایں، و باقی اشیں مٹر ایں، بھنڈا ایں، بوتل سیری 50 ءَ، و مرگ ایں، مرگ ءِ کیلوی 300 کلدار ایں، او شرے نا، چانڈو کدو صاف کنا کا، شرے نا۔ شر شر صاف کن۔ گراکی بگین دلی مان بروسی۔ سمسا نرے چائے۔ ہاں۔ وشے ڈڈے۔ بس ٹھیک ہی، ٹھیک ہی، بس انو پیدا کن۔ بس پیدا کن، پیدا کن۔ بس شر، شر، شر۔ جاڑو، ما رویں مردمی کرا، من کاری ہستیں، ما 5 10 منٹ تو کائیں، بلے دکان خیال کن، شر شر رو۔ بس سر ترا جاستی، تو پریشان مبو۔ شر۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ کٹگا چہ حساب کیلو؟ 50 واجہ۔ بنڈان چہ حساب ایں؟ بنڈ 120 ایں۔ گوارا چہ حساب ایں؟ 120۔ اوسا چہ حساب ایں؟ 80 ایں۔ سردا یا؟ سردا 100 ایں۔ جام چہ حساب ایں؟ جام 40 ایں۔ پیماز چہ حساب ایں؟ 50 ایں۔ آلو چہ حساب ایں؟ 80 ایں۔ سیب چہ حساب ایں؟ سرکہ دانگی 20 کلدار۔ دانگی 20 کلدار، ہاں؟ ہاؤ۔ درست پینک کن۔ درست چیا پینک کن؟ درست پینک کن، شما منا بدے، من زور نہ رہی۔ ما درست تر نہ دے، ما زانا گنوکے درست تر بدے، اور ما چی باب کی؟ تو گنوکے نہ بابا، من ترا زر دیں۔ اے نہ، من ترا درست نہ دیں۔ تو درستاں بدے۔ سیٹھ منی جندا برد۔ سیٹھ ترا ہچ نہ کا کہ من ترا زر دیں، تو چی؟ پاک کو درست بائے واسطہ۔ ما بائے واسطہ سیٹھ منا کو کہ خیال کا میں درست ترا بدے۔ سیٹھ ترا ہچ نہ گوشی، درست پینک کا من زور نہ رہی۔ اے نہ، من ترا نہ دیں درست۔ اے واجہ اب تو گوشی من درستاں بدے ما برنی۔ اے درست کہ میں اشیا بدی ما چی باب کی؟ گڑا آرتگا چی واسطہ؟ آرتگا سیٹھا، آرتگا سیٹھا منا گو تو شا خیال کمانی کایا۔ ایشی ما درست بدی سیٹھ کے منی جندا مڑے کو۔ گڑا اے بائے گا، زورگانے تا زر دا۔ اے نہ، ما درستا نہ دین نے۔ اے چونی شومی من دگہ دکانیا۔ پھر رو۔ ما درستا بدنے سیٹھ دانے، سیٹھ کے منی جندا مڑے کو۔ بس تو سیٹھا زر دیے بڑا۔ اے نہ، مچے سیٹھا زر بدی۔ آ بارتے ما سیٹھا زر بدی۔ ہاں، چی کار کتا شما ادا؟ انو گراک اٹکا، گراک گوشگے منا اشان درست میرا گوشی ندنی سیٹھ جاکا۔ سیٹھ مرد اتکا شما درست دے، درست ما چون دئینے؟ شر کتا مرد تر کارا نہ داشتا، تو کاری مردم یہ؟ چوشیں گراک کجیں؟ یہ باریں کجا روتی؟ شما وانگی سیٹھ رہے، ما درست بدی شما مڑا کو سوچ تی کارا۔ ہاں؟ برو۔ برو گوست تر براتے۔ ہمیں پونا ہمیں ٹیم آئی گیا کہ چونی گراک یات شو۔ شو کاری مردمے کہ مر کارا نہ دارے، کارا نہ دارے۔ شو وڑی کار والا مچیں۔ کھا گو ایٹی میں پون بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ خیر ہے؟ برابر ہے؟ جی واجہ۔ سیٹھ من کارا دارے؟ بھیا تو کار ہے وڑا ہے، تو کار کنے؟ ما کار کنا واجہ ہو۔ چاہے چونے کہ انو کار کنے، پدا پیگا پشتا مان دیتا چون کپے کو بچکاں، یہ وڑ نہیں۔ کار کنے، دل صدق یقین کار کنے، بے کار کن۔ اشیا کیلوی 400 بدے، اشا کیلوی 200 بدے۔ ایشی کیلوے 400 ہے، 200؟ ایشی 200۔ بس ترا کار نہیں۔ وام شام مدے۔ بس صحیح ہے۔ پرچا کہ گاڑی والا کہ میں شلوارا کشی وہ در لوٹی۔ انوں ما وام نہ دے، تئی اجازت کو وام نہ دے۔ ہاں، بیا واجہ کار کن۔ ما تو بنند۔ بنند واجہ، بنند، بنند کار کن۔ بیا تازہ ماہیگاں، بیا گوادرا چہ اتکگاں تازہ ماہیگ۔ کاشکے کیلوے 200 کلدار، پکینے 400 کلدار، تازہ ماہیگ۔ ارے 50 کاشک بدے۔ 50 واجہ؟ ہاں۔ 50 کاشک من ترا دیاں۔ اے اچھے تازہ ماہیگاں۔ گونڈل اشاں تو لوگا ببرے، ترا مات و پت انچیں شاباشے دیاں کہ تو مرچی اے تازہ ماہیگ کوا چہ آرتگاں۔ اے انچیں تازہ ماہیگاں کہ اشاں تو یک بری بور صد رندا کائے۔ بیا تازہ ماہیگا رندا کٹا شما پشومان بے۔ بیا کہ تازہ ماہیگا کم و بچتا کٹتا روگا اے۔ ہاں واجہ۔ 50 کاشک۔ 50 کاشک؟ آؤ۔ مرچی کاشک ءِ ورگ ءِ روچی منی حالا ہر یکے پیداک انت کاشک بدے۔ مرچی پکینا یکے جست نہ کن۔ واجہ 50 بیا کاشک، واجہ تازہ کاشکاں۔ وتی بازار ءِ مردماں حال بدے کہ مرچی تازہ کاشک اتکا ماہیگ والے کرا۔ ہاں گونڈل شما چیا اوشتاتگے؟ ماہیگ گرگا اتکگیں۔ ہوشے۔ ترا صدے بدے؟ آؤ۔ منا 50 بدے۔ بلے واجہ، بلے واجہ، بلے واجہ۔ بیا تئی 100 کلدار گا ہو۔ منا 50 بدے۔ بیا زر دے، زر دے، زر دے، تر چچکے؟ منا 50 بدے۔ ترا 50 ما دیا، 50 دیا۔ بیا کہ تازہ کاشکا رندا کوٹا کہ شما گوشے منا حال نہ داتا۔ بیا تئی 50 کلدار گا۔ برو مرچی تازہ ماہیگ اتکا، برو بازار سجے مردم حال بدیے کہ تازہ ماہیگا کمو بچتا کٹتگانی۔ ہاں گونڈل۔ صدے؟ بلے۔ صدے کاشک۔ تازہ ایں، تازہ ایں کاشک۔ بیا تئی 100 کلدار کاشکا۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ بس برابر ہے۔ برابر ہے سیٹھ۔ ارے چون ہے تو مرچی؟ ما شر سیٹھ، ٹائم کار کتا ہو۔ ہاں، تو چو بکن، نو بی وتے آ تو بانگ ٹیبین، ما چو چھٹی کرنے۔ آؤ۔ پانچ سو انشاءاللہ مالا پتہ بیا۔ بس صحیح ہے سیٹھ، مرچی، ہرچی تو گوشے۔ مرچی متے کاروبار جیتا تے کاروبار شر رہے۔ آؤ نا۔ آؤ۔ بس صحیح ہے۔ ہاں۔ بیا شاہ بزرگ، یہ تے نیم روز ہے حق کی وجہ۔ بل پانچ سو مالا بیا، تے پورے روزہ دیاں دا بیگایا۔ یہ نو پورا درا مننگ کا؟ یہ درست طریقہ وجہ۔ راشی واجہ گڑا۔ باز محنت کتا مرچی۔ تو کار شر رہے، من دوست بھی۔ پانچ سو مالا کوشش بکا۔ یہ درا مننگ کا؟ درست طریقہ۔ منی کارے گا؟ آؤ، تی حق موزنا وجہ۔ چچا زر من ملتا۔ ما کار کتا۔ چچا زر۔ 100 کلدار کار کتا۔ اے منی اولی تنخواہ ایں۔ اولی تنخواہ چہ 100 کلدار ما غریبانی سرا حیرات کنا، 200 کلدار سامان لوگا برن کو۔ اللہ منا چہ وش بی، گونڈو منا چہ راضی باں، لوگ مردم منا چہ وش باں۔ اشاں کنا کسگا؟ اشاں حیرات کنا غریبانی سرا۔ من وت غریبی آں، بلے غریبانی سرا حیرات کنا۔ اللہ بادشاہ دگہ دا۔ بیا ناکو 20 کلدار تئی۔ بیا ناکو 20 کلدار تئی۔ اشاں واجہ من دیاں۔ بیا ناکو 20 کلدار تئی۔ واجہ 20 کلدار تئی۔ واجہ 20 کلدار تئی۔ اے گونڈلے 10 کلدار تئی۔ بیا تئی۔ بیا تئی کی۔ وش بوتے؟ ہاں، وش۔ واجہ مرچیگیں ویڈیو میں شما چارت، اے ویڈیو انشاءاللہ شوق گوما بچارت کہ ما انچیں غریبی مردم واجہ ہستی کہ اے علاقانی توکا کہ اے غریباں کس مرچی پجہ نیاری حساب نہ کن، کاروبار واسطہ رواں، اے مردم پادا گراں، آ مردم دستا گراں کہ مارا کارا بدارے، کارا کہ دارے کہ ما وتی لوگ واسطہ راشنی چیزے بگریں دبوجیں، بلے ادا چند مردم انچیں ہستاں کہ اے غریباں ہچ جست و پرس نہ کناں۔ واجہ ماہیگ والے یا شما دی منا کارا داشتے، منا 300 کلدارے دا، اے 300 کلدارانی توکا من 100 کلدار حیرات کو و 200 کلدار من وتی دبوجے واسطہ لوگا برن کو۔ واجہ اے میسج اگہ شمارا دوست بوت، پسند بوت، ایشا لائک کنے، شیئر کنے، کل مسلمانانی واسطہ۔ واجہ سلامت باتے گلے چاروکاں۔